همین سینما را از کودکی نقد می‌دیدم. همین پدر یا مادر برای نان برای خلب می‌فرستادند. رایون خاک شلوک ما از رایون اونقدر دور نبود. یک فکرنی یا می چیز بود جای نان پاس. فقط همون رایون بود. بعد منم می‌فرستادم برای نان برای خلب. مهمان می‌آمد خانه. من اونجا مهمان رو فراموش می‌کردم. تا همون یک چند همین فیلمی چپایوفا دو سه بار تماشا میکردم بعد میبرامدم که اونجا مهمانم رفتگی بعد پدر منو نمیزد مادر فقط میزدن همین چاق بعد گرفتم میزد گیردی خانه میکردم خیلی همین خیلی همون چی گویم ذوقی همین چیز از همه بلند بود تو من حس نمیکردم گرسنگیه همون نان نمیخوردم خودم هم خیلی گرسنه که نمیخوردم فقط تماشای همون فیلم پیش از شما از خانواده هیچ کس هنرمند نبود نه ما اصلا چی گم آموزگارند من در عائله آموزگار به وای رسیدگی کلان شدگی از من یک برادرم حضور در سن پتربورگ است و رسومای نظرالی او مردالیشون چیز است گیولوگ و همون کوه سنگتی چونکه بعد من گفتم که وقتی بیا یکم کسب دیگری گفت شما عشق سنگ نمیفهمید عشق سنگ همه از عشق زن هم سخت‌تر است بعد منم خیلی گفتم این بچه چی در با سنگ و این محبت بسته است نه که در حقیقت بعد فکر کردم که این چیز نه این فلسفه بود است همین سنگ در حقیقت همین مردم کوهی را اگر که نگاه کنید با مردم دشتی چون خیلی جوان من گرچنده که زاده کوهستان هم باشم لیکن در دشت‌ها با بایا رسیدم Куплю лавку. Буду торговать понемногу. Этого для начала мне хватит. Дурачок ты. Дураком был, так дураком ты остался без носы. Лавка — это не богатство. Богатство, не богатство, зато голова цела. Наконец-то буду жить спокойно. Это при большевиках ты хочешь жить спокойно. Смотри! Вон тагай! Сюда идет. Надо уходить. Этот дьявол заберет у нас все золото. Не отдам. بازم رو میاریم به جوانی شما یعنی چگونه سبب چی شد که شما به گیتیس رفتید من میخوندم در آموزگاه مدنی روشننمایی بعد صنف هفتم ناحیه لیلین ناحیه لینین آباد رودکی از همه شیرین‌تر در دنیا و از همه عزیزتر استاد است استاد بسیار این یک چی گم و همون راه زندگی را میبرد به راه همون یک هدایت میکند که الخصوص مردم ایجادکار بود با دیگر همسبقان گوشتین میگرفتید جنگ میکردید سبب چی بود که بسیار جنگ میکردید همین چی گویم نصیبه خانم این خیلی است که کسی که اگر همین نام تاجیکستان کج گفت تمام بعد من بیشتر با چینا میگفتن که تاجیک دیگه می چیز میشد من نمیخواستم که همون یگان لحظه به وطن من حرف بیاید چون که این وطن سخت دوست میدارم به همین خاطر وقتی که بسیار همین چینا میچسبیدن من با تاجیکی تو دست هر خیلی گپ میزدن بعد من میزدم شوابر نبود که در چیز همون آشانه پنجم شوابر نبود از که همه شما در سر چینا میشکست یکی ما من تلفن میکنم که بیا در بیمارخانه خواب است بیام نمیشناسم هم جوشم خیلی گیپس کردگی فقط چشموش ما هم که آمدم بیهوش بود دستش گرفتم محمدali چخیل هم که چشموش کشود و گفت نمیشم همه جو گیپس اوخی همون گردناش و سراش همش گیپس بعد بینم همه از چشموش عشق ریخت آمده گفتم ما آمدم دیگه تا بکرم همین حوض خنده شدیم یکی اون دفعه حالم بسیار بد بود ترسیدم روز دیگه گفتم این چی شدین چی میشد این نکن بعد گوشتین میگرفتیم همه شونو میزدم با نده
پوبیو یعنی همیشه تاجیک بچه غولی میبر اومد همشون نمیزدم بعد یک کیره زده بودم از لاتین امریکا یک ارالان گفتنی وایم گوشتینگیری کرد و زدم سوس شد به هوش اون دورو اگر خارجی را یگان چی شود سودت میکردن بعد من گفتن که تمام الله اکبر تو حبسخانه میره سودت میکنن تو خارجی را زده کشتی میترسیم که دکتر فیروت کنیم بعد از یک ساشا گفتن یک دکتر که از ادیسه بود گفتم иди послушай у него сердце это работает или нет بعد ساشا رفت گفت که да сердце работает بعد یکی چشمش شد گفتم بعد خیستم میخیل آغوش کردم و بگمانم که یکم کسی که برادر ما میخیل آغوش نکرده بودم چه خیلی همون و خیلی دلم سوخت در بسته گفت به کدوم خاطر به خاطری که خیلی شوخی میکنی شوخی به جا آمد و کار میکرد رو پروی خوابگاه یک تا خیلی وای بود یک انباری تخته بسیار انباری کلان بود بعد ما آمدم شوخی میکردیم میگفتیم که من زمستان نکن ماه فوریه هم خیلی می آمدیم شوخی میکردیم میگفتیم که من اسکلاد سخصاد است بعد میخواست شبانه ساعت یک شب دو شب به وقت تمام میکردیم ما درس های ساعت 11 12 می آمدیم خوابگاه سونی هم شب میخواستم میدویدم اونجا خیلی بچه‌ها چه شوخ همه خنوکی می آمد تکارت تروخچی و فلان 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 خیلی از وقت چند مولد گذاشت یکی وای سبیل اسکلاد سوخت همه در گرفت وای دیگه اما تریزوی هم خیلی زدگی کمپال کتی زدگی که خنوکی نبیورد گذاشت 38 درجه خنوکی در بیرون دیگه میگم که خیلی سوختایی شده است نه شما فریب میتونید فلان رویتون نه خیلی بعد مجبور شدم کمپال کندم و تریزه شدم گفتم بوی کش که حقیقتا سوخت است در اونجا باقی یک بوی کشید بعد خیستد دوید و رفت و چیکار کرد نکرد همونجا تلفن کرد بعد پژارنیکا آمدن خیلی خلاص خاموش کردن و انو خیلی واقعا بود شوخی میکردیم بسیار شوخی میکردیم از اولی که ما در دانشکده از کورس یکم با همدیگر خواندیم خیلی نسبت همدیگر مثل اکای و خواهر بودیم و آنها با ظفر جوادف که همسری من بودند در یک خانه زندگی میکردند و خواهی نخواهی من هر روز هم در درس هم در خانه آنها همیشه ما یک جای بودیم من خوراک میپختم یک جای خوراک میخوردیم مثلا یگان کاری مردانه اگر یگان لباسشویی یگان دختن یگان چیز باشد من به آنها کمک میکردم همین خیلی شدنش میکنی خیلی تصادفاً شد. همین گوشتینگیری میگن از پدر شما میراث مونده به شما یعنی پدر برزمی اونه که آموزگاری اصیل بودن باز هم گوشتینگیر بودن بله درست است؟ بله بله وای گوشتینگیر بودن پهلوان بودن شادروان و در تاریخی درواز هم چیزشون است صورتشون است همچون پهلوان و مکتب به نام وای است وای قریب 50 سال زبان تاجیکی درس داد ولی هم مکتبی دهمان به نام شای محمدی شاکیر وای گوشتینگیری بسیار چی بود که در این چیز جمهوری با می اومدن برای گوشتینگیری آزمون های جمهوری آویدن هیچ کی باید غالب نبر آمده بود من اما غالب بر آمدن در گوشتینگیری من وقتی که ما می اومدیم می رفتیم طرفی چیز پامیر تابستان وقتی که کانیکول می اومدیم تاجیکستان بعد من می بردن برای چی گوشتینگیری با اونجا یک کس غالب بر آمد و همین بسیار مستحکم بود در حقیقت و چی که ماستر سپورتی استیر بود است من نفهمیدم خیلی من جوان تماما اوای علاقه پخته شدگی و تقریبا از من خیلی کلان بود 10 سال زیاد کلان بود من اگر بچه 19 20 ساله باشم و اوجه 30 بود و من نمیفهمیدم نه که از بس که غرور جوانی که نمیماند ما به این خاطر بعد میگرفتم همراهش بعد چند بار گرفتیم که دیدم که خیلی در حقیقت بقوت است بعد گفتم که
дастболост. баъд мана намондан дигар ба он кас гирифтан, чунки мардуме ки таъҷҷуб пеш медонистааст. баъд мегуфтанд ки бачаро миёншо начиканем, бача ҷавон аст, миёншо начикан. хай ман аҳамият намедодам, хай ҷавониш хел аст. баъд ҳамон шахсам ҳамон паҳлавон бисёр чиз баъд механдид, хел мезад мана, баъд мегу хай. худи шумо мехостед ҳунарманд шавед, дар хона монеа эҷод намекарданд ки шумо бояд варзишгар ё омӯзгор шавед? аз тарафи падари ҳама коммунист буданд, аз тарафи модари ҳама вай рӯҳонӣ буданд. бобом 22 сол мирара тамом мекунад. баъд соли 37 бурдан дар қазон, хай ҳамон репрессия буд. хулас ман қазон рафтам, мақбараша кофта наёфтам, хеле барои бобора кофта ёфтан ягон чӣ кардам. ҳоли китобҳои бобом ҳастанд манба, мутаассифона афсӯс хонда наметавонам, чунки ва ё бисёр забони арабӣ кӯҳна ҳам будааст. баъд чанд кас ба додум академия бурдам ин ва гуфтанд ки ин забони қадимтарини арабо аст ки ин китобҳо навишта шуданд. китобҳо аз солҳои 3 аср пеш, асри 18 17 ҳамин хел китобҳо ҳастанд монданд. чунки мана модарам гуфт ки дар фалон ғор мо бурда будем ҳамроҳи холат, ҳамон китобҳоро пинҳон карда будем. ба ин хотир вай мехост ки ман чӣ шавам, донишманди вай динӣ. ҳеҷ падар коммунист, амаком ҳама коммунист. хулас мехостанд ки ман ба ҳамон чизи партийни ли наравам. аммо ман ба маъқул набуд. ман ба ҳамин чиз тамоман маъқул набуд. шумо аллакай дода шуда будед барои кино? ман ҳамин кори ман аспсаворӣ буд, харсаворӣ буд, тиёқо шамшер набуд, бо як ҳамун ҳамсинфомон тиёқ қати шамшер мезадем. ҳамин гуфтам ку ҳамин кинои Чапаева пашти ман аз ёд карда будам. то ҳар рӯз намерафтам тамошо намекардам, 3 бор хона намерафтам. хона тамкини мана медодам барои ин кором ки дар ҳақиқат, чунки хай қишлоқ аст, унҷа ба ҳам чӯпонӣ мекунӣ, ҳам подабонӣ мекунӣ, ҳама ман бачаи калонтарин дар хона. баъд очаи раҳматӣ мегуфт ки шодравон ки асп кӯра мекунад ки бораш сабук шавад. аз шумо бори мана рӯз то рӯз вазнин кардест, ҳамроҳӣ додарод. чунки мо 4 писар, як хоҳар. хоҳарамон хай кам кӯмак мекард. ноздонаи хона. вай ҳамон нозу карашмош қати овора буд ва ҳама корҳо ба як ҳисоб дар гардани мо буд. баъд вай корҳои мо ҳам охи корҳои кӯҳистонш хел аст. ҳама корҳои мардона аст, занона нест унҷа. занона ба ғайр аз пухту паз дигар ҳеҷ кор нест. фақат хӯрокпазӣ, нонпазӣ, ҳама кор дар гардани модар буд. модар вая эрка карда буд. модар бисёр мехост ки мо ҳамин ба ин хотир мо ҳам ҳамин чиз додарим дар Таллин хонд, ҳамун геолог, ин чизо дар Ташкент хонд, художник шуд дар Санкт Петербург астай. ва як додари дига доштем, шодравон шуданд, 97 вая паронданд, вай дар Борисполи Украина хонд.
وقتی که این کسا گروه اینها دانشگاه را ختم کردند به وطن برگشتند و تئاتر جوانان در نسبت گروه همینها به میان آمد. اولین بخوری شما با تئاتر کی بود؟ اولین بخوری که ما وقتی که در آموزگاه مدنی روشننمایی ناحیه رودکی سابق ریون لین تحصیل میکردیم، ما رو همچون مصاف می آورد تئاتر مایکوفسکی. زینبوی سپکتاکل بود از صدمراد. انا همون زینبوی با ارگونوفسکایا یک اکتریسه زینبوی را بازی میکرد. ما همون با آمدیم همچون مصافکا. بعد همونجا هنرمندای اصیل دیدم. گرچنده که در مصافکا بودیم، هوشیما فقط در همون چیز بود، قهرمان زینبوی. بعد ارگونوفسکی هم خیلی خوب بازی میکرد. خیلی خوب بازی میکرد. بعد در تئاتر جوانان بگمان یا که در گیجو رجب القاسمov بازی کرد. این چیزا زینبوی را. لیکن رجب گل هم خیلی خوب بازی کرد. تئاتر جوانان همون لحظه چی گم؟ ما قشلاقی نبود در تاجیکستان که ما نگشته باشیم. با همون نمایشنامه‌هایی که ما از شهر مسکو همراه ما آورده بودیم. همون ژان باتیست پاکلین دمالر طبیبی زورکی شادی سالی بازی میکرد و شادروان مظفر خیالوف. بهترین نقش بود. و فراموش کرده بودیم که همین اثر این فرانسوزیه و لکه تاجیکیش کرده بودیم. چون که خیلی همون نمایشنامه را همین در وجود تمام هنرمندای ما در آمده بود که گویا که این مال تاجیکی باشد، نه مال فرانسوی. خیلی بسیار گشتیم در حقیقت که ما تو قشلاقای رفته بودیم که تو نمی در عمرشون سپکتاکل را تماشا نکرده بودن، کینو ندیده گیان. آدمی هست که نسبت به دیگر چیزا غمی نداره، لیکن نسبت به تئاتر کینو غمی خیلی زیادی داره، چون که اختصاصش هست و کسبش هست و همیشه در جستجو است و هر یک نقشی که به او واگذاشتن از تحت دل آفریده است. اگر خوردم باشد بسیار چشم رست و در دل تماشابین تیز جا میگیرد از چهرهش، برای که چهره بسیار خوب و چهره شناس و چهره گرمی سینمایی دارد. اولین قدم های شما به تئاتر بود برای نقش آفریدن. بگویید که برای شما تئاتر مقدس است یا اینکه سینما؟ کینو این است که یک روز هست یک روز نیست. تئاتر این گویا که خانه خودت، هر روز در آنجاییم، کارخانه. سینما چی خوب است، خیلی خوب است، با تماشابین زیاد هم دارد، لیکن نه همه وقت است. نه همه وقت است. او باید که هر روز اما سایکل دادن هنری خود فقط در تئاتر میتوانیم کار کردن، در سینما نمیتوانیم. حاضر من آن چی که میگیرند نوار میگیرند، بعد میره فکر میکنه علاقه ثبت شده است، من چی به این خیلی نکردم. در تئاتر باید پگاهش با فکری کردی باید تکرار میکنیم. انا به این خاطر هم تئاتر شرایطی خوب دارد برای خود هنرمند، برای آفریدن ابراز، برای نقش پره همه طرفه پهلواش مثل یه اسکولپتور چیز کردن، تراشیده ساز کرده ماندن. نقش دوست داشته شما که در تئاتر بازی کردید؟ من راستی گپ همین سالهای نزدیک یک شعر افغان یک سپکتاکلی کودکان پدراسکی از رومی. من هم سپکتاکل نقد دیدم. با کدام خاطر؟ چون که همین کودکان می آمدند، اول گوش نمیکردند، بعد همین خیلی شد که همین کودکان یک همون گیدراتافیون کودکان که در نزد تئاتر خانه هستند خواهش میکردن که ما را استاد همون برید. همین سپکتاکل که میشد و یا می آمدند، بعد از من خواهش میکردن که ما را نمیمانند، با تئاتر نمیمانند. من خواهش میگر روی بیلت گیری پول نداریم. بعد همش جمع میکردم میگفتم همون دربانا را که ما ندروند
من 10 بار تماشا کردن 20 بار تماشا کردن باز هم میخواستن تماشا کنن بعد فقط پیش من می اومدن برای چیز میرفتن که در بانون که نمیموندن من حتما کوفته میافتن خواهش شما اونجا نقش کی رو می‌بازیدید؟ من اونجا با نقش شیر بازی میکردم خب با من خیلی پسند بود بعد یک چی نوشتم من در تئاتر پرواز خوشدامانم سبزبناست این مسحکه است قیامالدین چکالوف بازی میکند سویتا نوروزова بعد سویتا نوروزова همون در بازی زنه بازی میکنه که قیامالدین چکالوف لقایا بعد همین بسیار با لهجه خوبی تاجیکی گپ میزند همون چی گفتم لحنی عجایبی افتگی همون ابراز لقایا قیامالدین چکال که همین گپ میزند تمام این با دروازه گپ با این دروازه گپ میزند لهجه های همون این با لقایی بعد بسیار موافق خواهد است که خیلی خوب همین تماشابینان با پسند آمد و 20 سال در تئاتر لاوتی رفت 20 سال یگان نمایشنامه نرفته بود معقولای نبیره ده میشود؟ میشود پدر رحمت کنه چند ای میترش؟ همین ماتر خودش چند ای؟ 50 سومن پدر رحمت کنه 50 سومن ده قوتی من نمیرسه ما نبیره ده میگیرم باور کده ما آدمی وی سفید چوپان خیلی کمتر ارزان ترک کرده باور میکنی اما همین مالا دیدی که در اون مغازه 1 مترش 50 سومن حق اوجا دادیم قوتی من کمیرس که من نمیرسه بیا پدر رحمت کنه بار برکت بیا ما همین گوسفند هستی مزش نیستی خودش چیکار کرده گوسفند نیستی کم بیش هستی گوسفند سرش ده خونش نیستی چه خونش نیست خرابه ده خرابه هر سری ماده حساب کرده میگیرن شما چوپان ها باید یک گوسفند شما 150 دلار گپی خوب بوده گفتم که خرابه سری ماده حساب کرده میگیرن بیا بار برکت چقدر میدی همین 40 سومن میدم 40 سومن بار برکت کارگردان هم هستند و در کارشون در کاری کردهشون لحظه های نازک رو خیلی زود پیدا کرده میتواند خوب دیگر مؤلف هم هستند اثری هم نوشته بودند که قریب اثری اون کس 18 سال پره در همین تئاتر 18 سال پره در تئاتر روی صحنه بود میبردیم نزدی مردم به ده ها و به ولایت ها و از جمله خود من نیز در اثر اون کس اشتراک داشتم یکی از نقشان نصیب من بود خلاصه همه جهت این مردک این انسان این هنرمند عهده برا است در همین تقریبا 50 سال فعالیت شما هست نقشی که شما آرزو میکردید ولی هیچ کس به شما پیشنهاد نکرد شما نبازیدید این نقش بود نیکی افسوس که همون تهیه‌گرای همین نمایشنامه رو نگرفتن من بسیار میخواستم مکبت شکسپیر رو بازی کنم نشد تهیه‌گرای خوب داشتیم شادروان میبلیج خوشنظر میبلیج که بسیار یک تهیه‌گری عجایب بود انا خیلی میرالیبیکوف از ما رفت یک هنر بسیار بهادر میرالیبیکوف و تئاتر مایکوفسکی رفت در حقیقت تهیه‌گری خوب است انا خیلی کم و بیش شعر عبدالقیس حاضر به این قدم زده ایستاده است بسیار هم تهیه‌گری خوب است خیلی افسوس برای ساختن شکسپیر با تهیه‌گر در کار او یک آرزو و امیدی اکتور چه هنرمند همیشه در آرزو زندگی دارد با امید زندگی دارد دیگر هیچ فقط آرزو و امید برای ما خورد و خوراک لازم نیست خورد و خوراک ما همون چیز است صحنه است نقش است کینو تئاتر با همین میخوابیم با همین میخیزیم چرا ندارم را کشتی ناخلق و چه گناه داشت آخر من او را روان کردم که به تو پدرت از راه نشان دهد
چرا تو اینو کشتی؟ چرا؟ اصلی بازش هر بیبا مدوکا چی اون افره که تو بدانی پتا نکشتی مودن ندا یا سونی باید سونی تارزون نگاه کن کمپیر انا این مخلوقی که بالای خوابیده این باید خدای در آقای ها کشته خوده اولین فیلمی که شما بازدید کدام بود؟ اولین فیلمی که من پنجم کورس میخوندم در مسکو من اومدن از مالداویا بردند بندری трансформационка کردیم اومدن یک چند تا ترک گرفتن بعد منم بردن خیلی من گفتم من ترک نیستم من تاجیکم گفتم فرقش نیست رفتیم یعنی اونجا آزمون بود کاستینگ بود؟ کاستینگ بود بعد رفتیم ترکا رو ماندن اون طرف من امون رژیسور امیل لاتیانا گفت انا ترک اینجا بیا اینا رو برای بلیت گیره روان و ترکا رو رفتند من تاجیک موندم اونجا دیگه همون مالدوان قدر پفتم کرده میگشتیم همونجا یکی از کارگردانای مالداوی برای فیلمش یک قیافه های جالب میکرد جستجو میکرد وقتی آمد دید محمدعلی این قیافه خیلی جالب دارد در حقیقت خیلی زیبا هم هست بعد دعوت کرد در فیلمش یک ترک بازی میکرد که اون ترک هم به فکرم در اون فیلم میزنن و سرش میکفد و این سرش پاک و تراش بود. Ассаламу алейкум. Вы меня звали, хозяин? Нет, просто... Хозяин? Что случилось? Руки! Еще выше! Еще выше! Повернись! А ты встань рядом! Слушаюсь. Шагай, шевелись! Я тебя в рай отправлю, халуй! Стоять! Посмей только шаг сделать, мозги вышибу и дом подожгу! Мой вам совет с места не сходить. А с теми, кто меня слушается, я добрый как теленок. Не верти башкой, пулю в лоб получишь. وقتی که ما میخوندیم علکای و سیامکه میکردیم در همین سرش یک خیلی وای داشت پای داشت بعد از مالداویا اومد تکلیفنامه برای وی گفتن که ما سیامکه میکنیم من گفتم بیا ایستو من تو همیشه گفتم میتونم چه سیامکه میشد که بازی میکنی گفت که یک همون اسلامی بازی میکنم خدمتگارا من گفتم سر میشد از همین جایی که همینجا کفیدگی سرد همونجا گروپ پلان سر میشد تا کجا میدونی من گفتم من خیلی بیست میبینیم ده بعد سیامکه کرد لاتیانو یک میدونی چون که است لاتیانو بزرگترین رژیسوری شوروی بود لاتاری بود نامش فیلمی لاتارو انا و دامجا بازی میکرد یه اپیزودی کلان داشت هم خیلم شد ابراهیم تو در کجایی بعد سرش میبرداشت من جناب منم بعد در سن پتربورگ سیامکه داشتم که محمود جان واحدوف خدا رحمتی شادروان آمد و گفت تو چیجا کشتی قطین سیگانو گفتم که خیلی کنم اونجا نقش بازی دیست دادم همین خیلی گفت راو بیا رفتیم مونید سیگان پیگانه تا تو تاجیکی راو همکورسات در اونجا با همراه همکورسات کار کن اما من نمیخواستم که من تاجیکستان بیام همراهشون همه مالداویا بردنی بودن اما ملتانه بسیار من با وقتش اومده بودم اکیسه باز و یک فیلم دیگه هم گرفتنی بود و میخواست که من با وای باشم همونجا بعد آمدیم از همراه محمود واحدوف شادروان چی با آمدیم بخارا با اونجا با من عبدالسلام رحیموف شادروان یک نقش دادن قطعی بایا
ҳамроҳи ленфилм филм мегирифт, тоҷик филм дар бухоро. баъд роли искандарбека онҷо пешниҳод кардам. аввалин роли тоҷикира ман дар бухоро бозӣ кардагӣ ҳамун искандарбека. А так ҳамеша туркуд ҳамин фақат ҳамон дар чиз дигар арманиро бозӣ мекардам. мардуми кавказа ҳамон қиёфаи мо тоҷикҳо ба мардуми кавказ хеле наздикаст. ва ӯро агар касе бинад мегӯянд ё грузин аст ё армян. як каси дигар агар бинад мегӯянд ин ё аз зодаи италия аст ё зодаи бразилия. чун чеҳраи ҳархела дорад, чеҳрае дорад ки ба ҳар миллате ҳамин шабеҳ додан мумкин. تمام شب خواب نرفتم. آخر اب حال مرا میره. التماس با نزدی دکتر دارید. اگر اجازه دین مرحمت دارید. الان است؟ نه الان ندارم. الان نباشد قبول کردن نمیتوانیم. آقا جان خواهش میکنم. التماس دردم چنان دور است الان باشد قبول کرده میتوانیم. تمام شب خواب کردم. خواهش میکنم. التماس نخواهد که من یکم ور خدمت شما را گردانده نتوانم. از شما صد التماس چون پسرتان را گیرم. نمره کن. چین؟ همین تماشا میکنید لذت میبرید و در هر کدامش فرق دارد. حتی همون موی زیبایی بزرگش نیز فرق میکند و هنرمند میداند چیکار کردنشه، چی مناسبت کردنشه نسبت نقش، نسبت گروهی که همکاری دارد. همیشه میگوید که دلبر تو چرا در خونه اینقدر مهربانی و در کارخانه نامهربانی؟ و من میگم که در کارخانه تو این کار ایجادی است، در خانه تو مهمانی من هستی محمدali. و وقتی که همچون ایجادکار او رو در صحنه‌های در صحنه میبینم یا اینکه در اکرانی کینو میبینم، سینما میبینم، وقتی که در تلویزیون میبینم من فخر میکنم که چنین همکرسی زیبا دارم. چو علام‌آور بود بعضی وقتی که من توجیه نمیشماریدن، من سخت این تحقیر بود برای من. بعد دوم بار تحقیری که به من بود که وطنی من نمیدونستن. توجیستان در جای اینو خیلی ملتند. انا بینید که بزرگی استقلالیتی که در 25 سال تمام دنیا انا کن من اگر از بین روم بی ارمان میروم. با کدوم خاطر؟ با خاطری که وطن همون چی که من آرزو داشتم سالهای 60 و 70 در دوره استقلالت آرزوم عملی شد. و افسوس خیلی مسافر شده باشم خیلی عملی شد. من اینو با چشمم دیدم. این آرزوی جوانی من بود. آرزوی جوانی من که وطنی منم میشناسند. کدام وقتی که وطن میشناسند значит او وطن سازنده و در رشد. به این خاطر این وطن بسیار شخصایی که من در مسکو دیدم که در تاجیکستان تولد شدن گریه میکنن در چیز روسیه در دیگر شهرها. اساتینا رو در اساتیا میبینم گریه دارند. اینجا تولد شدگی با در دوشنبه. همین خاک دوشنبه نمیدونم با کدوم خاطر اینقدر شیرینه کسی که در این وطن تولد شده است اینو فراموش کردن نمیتواند. مثلا خود شما اینقدر پیشنهادها از خارجه بودن شما رد کردید و در وطن عزیز خودتون؟ من بسیار من تا در همین دوره مناقشه ها گفتم بیا نماندن رفتن از مسکو شینه میجه با ما کار کن همه شرایط مهیا میکنیم. گفتم نه امروز بینید این زیبایی وطن فخری تمام انسانیت دنیاست. اول فخری ماست. به این خاطر این وطن ما برای آفرینش است. این باید که یک جای استراحتی مردم دنیا باشد. این همین کودکای من خارجه تلفن میکنن تاجیکستان ختیم دموی ختیم میخوایم با وطن یکون پرابلم ندارن
در مملکت‌های آباد زندگی دارند لیکن میگن نه میریم وطن میخواهیم با این خاطر گفته زدم که این وطن در حقیقت شیرینه میگن که اکتوری کسب نیست یعنی تشخیص است که عاقبت به بیماری آورده میرسوند یا اینکه بیماری است شما چه اندیشه دارید اندیشه شما خیلی خوب بود و خیلی شما هم این لحظه را پی بردید که در حقیقت هنر اکتوری این هنری کسب نیست و این یک کسل است در حقیقت ما در همین کسب خودمون کسلیم چون ما کدام لحظه نباشد شب روزی در دوره خوراکخوری یا در کدام لحظه نباشد ما حتما در فکر همون کار باری هم تئاتر و همون نقش خودیم من نقش اکتوری این چی گویم همه کس خود شکسپیر میگه که میفسه اکتوری و همه کس بازی میکند در زندگی ما کن در مکتبش خواندگی مکتبش خواندگی اما در حقیقت اگر هم خیلی حس کنید هر یک شخص باید بازی دارد شما همچون ژورنالیست بازی دارید نقش خودتون بازی میکنید این نوارگیران نقش خودتون بازی میکنند با این خاطر گفته شدم که هر کس در زندگی نقش دارد و همون نقش را بازی میکند و آنچه که ما نقش های دیگر را در می آفریم برای آفریدن باید بسیار زحمت زیاد در کار چون که من نقش رستم را بازی کردم خیلی دشوار است باید که من رستم شوم با این خاطر گفته شدم که تمامی وجودی من باید که این من نباشم من همون شخصی همون نقشی را که به من دادن من همون نقش باید بازی کنم با کدام خاطر وقتی که من خدمت نکرده بودم با من پیشنهاد کردن رولی قهرمان اتفاق سویتی را من از خودی بلجوان تا بلاروس پیره‌های سفر امیرشاه را آموختگیم قهرمان اتفاق سویتی را بینید که برای آفریدن من چقدر موزه ها رفتم در بلاروسیا در مینسک مگیلوف رفتم اون چی که برای من در کار بود برای من نه اون چی که سفر امیرشاه قهرمان اتفاق قهرمان ها نهایت زیادند لیکن ما کاری کردیم که همچون یک قهرمان ملت تاجیک در دنیا در 15 دولت تی سابق شوروی مشهور کردیم این چی گویم من همچون محمدعلی نبودم من بودم همچون سفر امیرشاهیف اثر ماندم با نام سفر امیرشاهیف قهرمان اتحاد شوروی و نقش سفر امیرشاهیف را به همین هنرمند دادم زیرا که آخر گفتم که در حقیقت مذهبید موفق بود و در صحنه ما یک پوشکه کلان ساخته بودیم و همین اسلحه را خودش میبرداشت یعنی جوان بود با قوت بود و اینقدر اثر مشهور شد در تمام جمهوری های سابق اتحاد رسم سفر امیرشاهیف در اجرای محمدعلی تمام جمهوری ها آویزان بود در لاور چقدر مابین تانک و بیتر و اینو و همه بر چی کردگی از وای از کرباچو زیادتر من مشق میکردم هم میآموختم هم مشق میکردم برای من این یک نویگری بود شخصی که خدمت نکردگی به من لکه سین سال من 27 رفته بود امون دوره گویا همونجا خدمت هم کرده خدمت گویا من گفتم از کرباچو زیادتر خدمت کردگی چون که من لکه میتوانستم تانک راندن میتونستم در بیتر چخیل من با سلاح عموما سرکار نداشتم وقتی که پدرم همون یک شکارچی بودند آهوی کوهی را میزند و به دست آوردن نمیتوند خانه آمد که دید که
дар ким куҷо нимҷонай ба ман камон доду як тир гуфтам мера мепаронӣ вай захмиай баъд гирифта меёрӣ хайр мана бо дурбина дод гуфт ки нигоҳ кун дидӣ куҷо ба гуфтам ҳа дидам рафтам ки ҳамон бузи кӯҳӣ чунон ба ман нигаҳ кард ки як духтаре ки ман бая назм мебидам дар институти плехановский ки дар Москва мехонд чашмош мисли чашмои вай ман бая назадам омадам пеши падар гуфтам ман вая наёфтам ӯ акайс аз чиз нигоҳ мекард ба дурбин нигоҳ мекард ки ман то куҷо рафтам расидам гуфт ту дар болои сараш будӣ ту барои чӣ непарондӣ қарш омад хест мӯй сафед камуна гирифт кашид гирифт зада рафта паронд овард бегоҳ амаком ҷамъ шудану табақи чӯбини калон гӯшбирён оварда мондан манам ҳамроҳи ваё истодам гуфт дидӣ нахӯрканӣ бо чашмони ҳамон чиз ҳамон духтар ба ёдам омад дигар нахӯрдам чаро мардум механданд вай гунг аст гапи ҳаёту мамоти ватан мераваду ба шумо хандаю шӯхӣ хомӯш шавед мардум рафиқо мо дар раён маслиҳат карда ба чунин қарор омадем ки рафиқ мансур хотамовро раиси колхози шумо таъин кунем одами босавод дар сталинобод хондагӣ ҳарчи вай дигар ягон ҳунар ҳам надорад фақат бо чуд бозӣ мекунад ҳамин ки ба кори мардум халал нарасонад шуда мешавад раис шавад мансур хотамов кан инҷа биё хуш аз оҳдаи кор мебароӣ мебарояд аз оҳдаи кор мебарояд албатта метавонад хуш ба мардум ягон чиз гуфтан намехоҳӣ гап зан раис шуморо бисёриҳо ҳамчун бо тахаллуси безумец мешиносанд шумо дарак доред ман дарак дорам он безумусиёи ман тамом шуд чунки ман ягон чӣ наметарсидам на аз об на аз баҳр на аз дарьё на аз асп на аз шутур ҳамин пишак бар ин боло асп мепаридам ӯ асп хеле ки набошад як бор як филми ироқӣ ба сёнка мекунем дилбару марвара асп мегиреду мегиризад вай аспсавор нест дигар ҳамин намедонам ки чӣ кор кунад баъд ҳамин паридам як аспи нав аз чиз барои буз тайёр кардагӣ аз дасти ҳамон соҳибаш гирифтаму савор шудам задам қамчин рафтам таги кӯҳ ба қапидам дилбар тамом шудагиай тамом беҳуш хулас гирифта овардам баъд омадам ин мард чунон амин мара қариб қамчин шаб мекард гуфт ин аспи бузӣ ин ноли раҳ нагаштааст ин чанд вақт чиз буд амин накшитааст аҷоиб и ту чӣ хел ина гирифтӣ бурдӣ ин аспама сӯзондӣ ин медонед ки мега дар чӣ қадар пули гаронда харида будааст да ҳамон аспа вай дар ҳақиқат аспи зур буд ман ба ин хотир гуфтам ки тарс дар ман вуҷуд надошт ҳамон вақт талаботи вайро яъне хоҳиши вайро ман сарфаҳм рафтам ки мехоҳад ролҳои хеле машҳур ролҳои қаҳрамонҳоро ролҳо нақшҳои шахсҳои ҷасур офарад дар русия умуман филмҳои зиёд сабт кардед ва шумо нақш боздед ҳамон давраҳо бо кадом ҳунармандон ҳамкорӣ мекардед дӯстӣ доштед ман бештар як филм гирифт соловёв номаш филмам дар хотирам намондааст қатиби тарган як бозӣ мекардем як нақша баъд
جیگرخانیان کتی که جیگرخانیان از بس که باید در تئاتر مایکوفسکی در نزد همون تئاتری چی دانشکده ما بود که تئاتر بود ما در یک چوبرشنی همیشه چوبرک میخوردیم بعد همون چیز زویدش همون سردار همون چوبرشنی بسیار زنکی ملایم بود بسیار انسان عجایب بود و برای من همیشه خودش می آورد بعد منم میگفت که جیگرخانیان که скажи своему доим набат буд дар мун чубиречни баъд мана мегуфт ки скажи ана своей василевна чтобы мне тоже принесла мою долю баъд меистодем якҷо чӣ мекардем хӯрок мехӯрдем баъд як контрамарка маба медод ҳамун разломи фадаева бозӣ мекард адамун ман 10 бор бояд тамошо кардам 20 бор тамошо ҳар чиз чубирек хӯрдам вай ҳатман ман як контрамарка медод ки рафта бепул тамошо кунам ҳамун нақшора ассалому алайкум рӯз ба хайр саломатиятон чӣ тавр ташаккур дӯсти мо чӣ хел пур чӣ ҳол дорад мушкил надорем зиндагӣ меравад марҳамат гузаред ташаккур бишинед ташаккур мешинам аҳмад ака این پسرک اینجا چی کار میکند؟ برای چی او را باز داشته؟ مرا کسی باز نداشته است من مهمانم بینوش بور الله همین طور گوی مهمانی میگوم بله او مهمانی ماست شما را هم دعوت میکنیم تشکری زیاد مرحمت چای چای نغز احمد اکا به هر حال کی به خانه نوتان میکوشید به من و بور اینجا هم قلعه است در فیلم‌های تاجیکی شما رو بسیار در نقش‌های بسمچی‌ها دعوت می‌کردن این پیشنهاد خود شما بود یا اینکه شما رو کارگردان‌ها دعوت می‌کردن من کارگردان‌ها دعوت می‌کردن در رول بسمچی‌ها بعد یک بار کیم کدام فیلم میبراید من میبرن همین دستگاه حاضر پرزیدنت او وقت سکه کیپیسیز بود بعد یک کس من سوال میتید که از همون چینامنیک‌های دوره سویتی بعد گفت که تو چی با اینقدر صدقاً بازی میکنی همین نقش‌های بسمچی‌ها را اینا را در حقیقت بسیار چیز باریس الکسیش کیمیاگرов با تویر مختاریش اینا آدمای دانشمندی بزرگ بودن تهیه‌گرای ناتکرارن عجایب اینا چنان آماده میکردن که خود برای اکتور خیلی سبکی میداد ما лакай حس میکردیم همونا Пойдем, Чиль. Пойдем туда, на шайтан ледник. Там, наверное, еще осталось золото. О каком-то караване когда-то мне Тагай говорил. Не то ли это золото? Я тоже слышал о погибших купцах. Их караван завалило лавиной. Постой-ка. Кажется, у них тогда проводником был Тагай. شما بر ضمن آن که هنرمندی اصیل هستید و هم سیناریا می نویسید باز کارگردان خوب نیست هستید و کدام فیلم ها رو روی نوار آوردید در کارگردانی اونقدر ذوقم نداشتم نیک یک لحظه بود که همون بعد مناقشه های شهروندی قریب که هم تئاتر هم کینو کاسته شده بود خیر به حساب کار نمیکردیم هدف چیزی من همین بود که همون دستگیری کردن هنرمندانه همون رفیقای خودم چون که ما در یک تئاتر این خیلی است که این یک عائله است یک عائله بگو من خطا نمیکنم به کدوم خودت چون که شب روز باباییم ما فقط همون جای خوابمون میریم شب خواب میکنیم سحری میبیایم با همون تئاتر با تو بگو یک جای هم نهاری میکنیم هم نصفی روزی همش بابای است و این خاطر من دست زدم به همین کارگردانی بعد رفتم تاجیک فیلم اون دوره کی دیرکتور بود سرداری وای محمدغایب بعد گفتم که استاد محمدغایب شما هم محمد من هم محمد باید محمد دست گیرد بیایید همین یک کاری کنیم که من یک فیلم
кудох муддат сценария дорам. Ана. Ҳамина хонед пули онқадар зиёд лозим нестай. Ҳамина ман ба навор гирам, ки ҳамин роҳи чиз кушода шавад. Баъд хулас Муҳаммадиев дар ҳақиқат дастгирӣ кард мана. Дастгирӣ кард, ҳамон филма бардоштем, номаш хаёл, иллюзия. Баъд Мариям Исаевара хоҳиш кардам, ки Мариям Негматовна, аз шумо як хоҳиш дорам. Пул надорам. Биед ҳамин нақша бозӣ кунед. Здравствуйте. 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 А где мальчики? Какие мальчики? Как какие? Ну, которые здесь жили. در اینجا بچه‌ها زندگی نمی‌کنن. در اینجا ما زندگی می‌کنیم. Это общежитие Национального университета? بله. Номер 45? Комната 52? Да, بله. Боже мой, может быть, вы по фотографии узнаете? Пожалуйста, вот посмотрите. Не, я кумин бар мебинем. Мы здесь уже 30 года живем. То парнишку мы не встречали. من از وقت استودنتی هم خیلی مقصد داشت مینویست شعر مینویست و سناری مینویست و مقصدش بود که همین یگان فیلم گیرد خیلی من شد گرفت فیلمش با الان چند تا فیلم دارد و نویسته است پیس هم نویستگی به فکرم خیلی این خوندن ما همه سبب همون است خیلی که ما خوندیم خیلی البته خیلی در درونی هر یک ایجادکار این چیز هست لیکن سببش هم بود که در اونجا جوانبینیش که مگه زیادتر شد همه این مایا نه فقط من بسیار خرسندم که با همون چیزا مشغول است و میخوام که دائما این چیز را دوام دهد با همین مشغول شود با اندیشه شما کینو سینما تا کدام حد میتواند برای رشد جامعه سهمگذار باشد؟ این عموما سینما این یک غذایی است که آدم به همه قله‌ها میبرد به هم مثل همون آهنرباز کو میکشد این یک چیزی هست که این هم برای جوانان هم برای میان سالا هم برای موسیقیدا آدم رو در یک برتری قهرمانی میبرد اگر این معنویات نباشد خیلی ببخشید حیوان و انسان یکی است انا برای همین معنویات به هم پایه های بلند هم جامعه را میبرد هم دولت را میبرد اینی ها شما خوشبخت هستید یا نه؟ خوشبختی من کدام وقت هسته من کدام وقتی که من در تئاتر میدارم من دنیا را فراموش میکنم سین سال ما فراموش میکنم یا که در کینوستودیو این یک محبت اکاس محبت من به همین داشته شدگی بوده است محبت این همون کار بوده است از همه شیرین یا بعضی وقت میشینم این بالای دفترم با یگان چی که اگر نویسم بعد خیال میکنم که این بگایه اول علاقه سحر شده است و دم صبح نیم روشن نیم تاریک بعد میگم که ای خوب کردن در کار صحنه این یک اسراری دارد که دقیقاً پره زندگی را فراموش میکنیم زندگی پرتلاطم است لیکن اون فراموش میکنی در صحنه میبرای چون که به شما از زل قریب هزارها چشم زنده شما را نگاه دارد و روشنی دارد و وی لبخند میکند بها میدهد به این خاطر از این خوشبختترین روز نیست وقتی که نمایش میرود یکی در اکران پر حسیات داده میشود تشکر زیاد برای صحبت خیلی همفورم و سلامت باشید تشکر زیاد Доброе утро. И то хамида. Какой невоспитанный. Кушать хочешь? Может, помиримся? Вот и все. Да. Очень вкусно. Мы то хамида. Пить хочешь? Я лавая. Ничего не понимаешь.
Ну, не хочешь, не надо. در آینده میخواستم که محمدعلی همیشه سربلند باشد، همیشه در ایجادیاتش موفقیت میطلبم و زنده و سلامت باشد و همیشه چون دوست عزیزی خاندان ما که بود، هست و باشد. محمدعلی حیاتش را در این ساحه، در این جبهه خیلی خوبم به جا آورد و چیزی که به وی سپاریدند از او دست برآمده است و تا امروز صادقانه در کسبش خدمت دارد و به او من همچون مثلا همکارش همه آرزوهای نیک را برایش مناسب میبینم. خیر